بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله اتقوا الله حق تقاته
مسلمون. وقال النبي صلى الله عليه وسلم: اتقوا الله ربكم وصلوا خمسكم وصوموا شهركم وأدوا زكاة أموالكم وأطيعوا ذا أمركم تدخلوا جنة ربكم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. يا رب تیرے کرم کا درے ساڈے رب جی بس تو ہی چارہ ساز ہے. بندہ نیاز مند ہے پر تو صلی علی محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارک وسلم وصلی علی. حمد و ثنا اللہ مالک العلام ذو الجلال والاکرام واسطے، درود و سلام آقا کائنات پیغمبر رحمت رحمت کل ہادی السبل خاتم الرسل جناب محمد الرسول اللہ صلی اللہ، آواز سارے دن آئی، صلی اللہ علیہ وآلہ واصحابہ وصحبہ وسلم واسطے. ذی وقار معزز دوستو بزرگو بھائیو، اور جتھو تک مجھ ناچیز عدنا جے طالب علم دی اے قرآن و سنت والی بات، اللہ تو دے رسول والی بات پہنچ رہی ہے، دعا کرو کہ اللہ سانو صحیح صحیح بیان کرنے دی، صحیح صحیح سماعت کرنے دی اللہ توفیق عطا فرمائے. اسی جو باتاں پڑھ لئیے پڑھا لئیے، اللہ سونا ساڈا عمل ایدے تے بنانے دی توفیق عطا فرمائے. میں پچھلے خطبے دے اندر اعلان کر چکیا، اج میں بیان کراں گا رمضان المبارک دا فلسفہ. فلسفہ ایدا مضمون اے بنے گا تقوی. مضمون کی بنے گا؟ تقوی. کیونکہ قرآن پاک دی آیت ہے نا کہ جدو رمضان المبارک دے روزیاں دی فرضیت دا حکم نازل ہویا،
فرمایا کہ اسی تساں تے اس وجہ تو رمضان دا مہینہ اے اتاریا اے نازل کیتا ہے، اے دے اندر روزے تساں تے اس کر کے فرض فرمائے نے کہ تسی متقی بن جو، تسی تقوی اختیار کرو۔ تے میں انشاءاللہ بہت ساریاں باتاں اس مختصر جے وقت دے اندر بیان کراں گا۔ احباب گرامی تو صرف توجہ دا میں طلبگار ہاں کہ پورے خطبے دے اندر ایک ایک لفظ نو اپنے دانست دے اندر، اپنی سمجھ دے اندر حاصل کرن دا شوق اور جذبے اور ولولے دے نال ذرا محتاط ہو کر کے بیٹھو، اللہ دا قرآن پڑھیے۔ جیسا کہ نبی صلی اللہ علیہ وسلم ہر خطبے دے اندر، ہر تقریر دے اندر، ہر واعظ دے اندر اور ہر بات دے اندر تقوی دی اہمیت نو اجاگر کیتا کر دے۔ آپ صلی اللہ علیہ وسلم، اے میں اپنے کولو بات نہیں کردا پیا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اور انہاں تو علاوہ بھی اور صحابہ کرام بھی اس بات میں روایت فرماندن، آپ صلی اللہ علیہ وسلم ہر خطبہ دے اندر تقریباً 3 آیات پڑھیا کر دے۔ انہاں دے وچوں ایک آیت کریمہ میں پڑھاں گا، اللہ تعالی نے فرمایا نا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، ایمان والے اللہ کو ڈر جاؤ، اللہ کو تقوی اختیار کرو۔ اور تقوی کس طرح اختیار کرنا ہے؟ اتقوا اللہ حق تقاتی۔ مالک الملک نے فرمایا تقوی اس طرح اختیار کرو جس طرح کہ اللہ کے حضور تقوی اختیار کرنے دا حق کے کما حق ہو، اپنے اوڑھنے بچھونے دی اندر، اپنے سونے تے جاگنے دی اندر، اپنی نماز تے نفل دی اندر، اپنے صدقہ تے خیرات دی اندر، اپنے روزے تے سحری تے افطاری دی اندر، صبح تے شام تے دن تے رات دی اندر اللہ دے حضور تقوی اختیار کرو۔ اپنے کاروبار دی اندر، معاملات دی اندر، ایون کے ہر چیز دی اندر اللہ دے حضور تقوی اختیار کرو، اللہ دے حضور ڈرنا اختیار کرو۔ یہ بات اپنے ذہن دے اندر نشین کر لو نا۔ اگے مالک الملک نے فرمایا ولا تموتن الا وانتم مسلمون، تسی کتے اس طرح دی حالت دے اندر نہ مر جاؤ کہ تسی ایمان دی حالت اندر نہ ہوو۔ تہانوں موت ایمان دی حالت اندر آنی چاہی دیئے، ایمان دی حالت اندر موت آنی چاہی دیئے۔ دوسری آیت کریمہ میرے نبی خطبے دے اندر انہیں تلاوت فرمایا کر دے، اللہ دے نبی پڑھ دے، یا ایوہ الناس اتقوا ربکم، اے لوگو، پہلے ایمان والے نو حکم، ہن عام لوگوں نو حکم، فرمایا اے لوگو اتقوا ربکم، اپنے رب کو ڈر جو، اپنے رب دے ہاں متقی بن جو، رب دے ہاں تقوی اختیار کرن لگ جو نا۔ فرمایا الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا، اللہ تعالیٰ نے تہانو ایک جان دے وچوں آدم علیہ السلام اور پھر او دا جوڑا بنا کر کے تسانو دے وچوں پیدا فرمایا، اللہ اللہ وبث منہما رجالا کثیرا،
ਮਰਦਾਂ ਤੇ ਔਰਤਾਂ ਨੂੰ ਫੈਲਾ ਦਿੱਤਾ। ਜਿੱਧਰ ਜਾਓ ਹਸਪਤਾਲ ਅੰਦਰ ਜਾਓ, ਬੰਦੇ ਹੀ ਬੰਦੇ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ, ਰਸ਼ ਰਸ਼ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ। ਕਿਸੇ ਅੱਡੇ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਓ, ਰਸ਼ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਹੈ। ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਆ ਜਾਓ, ਮਸਜਿਦਾਂ ਭਰੀਆਂ ਹੋਈਆਂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ। ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਓ, ਬਸਤੀਆਂ ਅੰਦਰ, ਸ਼ਹਿਰਾਂ ਅੰਦਰ, ਬਾਜ਼ਾਰਾਂ ਅੰਦਰ, ਕਿਸੇ ਜਗ੍ਹਾ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣਗੇ। ਅੱਲਾ ਨੇ ਇਤਨੇ ਬੰਦੇ ਫੈਲਾ ਦਿੱਤੇ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ, ਅਗਲੀ ਆਇਤ ਕਰੀਮਾ ਮੁਖਤਸਰ ਬਾਤ ਨੂੰ ਕਰਦੇ ਜਾਈਏ ਨਾ, ਮੇਰੇ ਨਬੀ ਪੜਦੇ ਹੁੰਦੇ, ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤਕੂਵਾ, ਐ ਇਮਾਨ ਸੱਚਾ ਸੱਚਾ ਕਿਹਾ ਕਰੋ, ਝੂਠ ਨਾ ਬੋਲਿਆ ਕਰੋ, ਫਰਾਡ ਤੋਂ ਕੰਮ ਨਾ ਲਿਆ ਕਰੋ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਸੱਚ ਅਖਤਿਆਰ ਕਰੋਗੇ, ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਯੁਸਲਿਹ ਲਕੁਮ ਆਮਾਲਕੁਮ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਅਮਾਲ ਨੂੰ ਦਰੁਸਤ ਫਰਮਾ ਦੇਗਾ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਮਾਮਲਾਤ ਨੂੰ ਦਰੁਸਤ ਫਰਮਾ ਦੇਗਾ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਜ ਕੱਲ ਜੀ, ਸੱਚ ਬੋਲਿਆ ਕੁਝ ਨਹੀਂ ਬਣਦਾ, ਸੱਚ ਬੋਲਿਆ ਤੇ ਪੂਰੀ ਨਹੀਂ ਪੈਂਦੀ। ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦਾ ਪਿਆ ਏ, ਯੁਸਲਿਹ ਲਕੁਮ ਆਮਾਲਕੁਮ, ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਮਾਮਲਾਤ ਦੀ ਇਸਲਾਹ ਫਰਮਾ ਦੇਗਾ, ਦਰੁਸਤਗੀ ਫਰਮਾ ਦੇਗਾ। ਫਰਮਾਇਆ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਸੱਚ ਬੋਲੋਗੇ, ਸੱਚਾਈ ਤੋਂ ਕੰਮ ਲਓਗੇ ਨਾ, ਅੱਲਾ ਦੇ ਹਜ਼ੂਰ ਤਕਵਾ ਤਿਆਰ ਕਰੋਗੇ ਨਾ, ਅੱਲਾ ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਵਯਗਫਿਰ ਲਕੁਮ ਜ਼ੁਨੂਬਕੁਮ, ਅੱਲਾ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਫਰਮਾ ਦੇਗਾ। ਇਹ ਤਕਵੇ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਨੇ ਨਾ। ਫਰਮਾਇਆ ਵਾ ਮੈਂ ਉਤੀ ਅੱਲਾਹ ਵਰਸੂਲਹੁ, ਜਿਸ ਬੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦੀ ਇਤਾਅਤ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਕੀਤੀ, ਅੱਲਾਹ ਤੇ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦਾ ਆਖਾ ਮੰਨ ਕਰਕੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਜ਼ੂਰ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕੀਤਾ, ਰੱਬ ਦੇ ਹਾਂ ਮੁਤਕੀ ਬਣਿਆ। ਅੱਲਾਹ ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਕਦ ਫਾਜ਼ ਫੌਜ਼ਨ ਅਜ਼ੀਮਾ, ਬਿਹਤਰੀਨ ਇਹਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਰਜਿਸਟਰਡ ਸਰਟੀਫਿਕੇਟ ਅਨਾਇਤ ਕਰ ਦਿੱਤਾ ਕਾਮਯਾਬੀ ਦਾ। ਲੋਕ ਅੱਜ ਕੱਲ ਮਾਰੇ ਮਾਰੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਸਾਨੂੰ ਕਾਮਯਾਬੀ ਮੁਯੱਸਰ ਆ ਜਾਵੇ, ਸਾਨੂੰ ਸਾਡਾ ਕੋਈ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਦਾ ਰਾਸਤਾ ਮਿਲ ਜਾਵੇ ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਅਸੀਂ ਕਾਮਯਾਬ ਹੋ, ਕਾਮਰਾਨ ਹੋ ਜਾਈਏ, ਖੁਸ਼ੋ ਖੁਰਮ ਹੋ ਜਾਈਏ, ਜਿਹਦੇ ਅੰਦਰ ਕਾਮਯਾਬੀਆਂ ਸਾਡਾ ਮੁਕੱਦਰ ਬਣ ਜਾਣ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕਰੋ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰੋ, ਰੱਬ ਦੇ ਹਜ਼ੂਰ ਮੁਤਕੀਨ ਬਣ ਜਾਓ, ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਕਾਮਯਾਬੀਆਂ ਨਾਲ ਹਮਕਿਨਾਰ ਫਰਮਾਏਗਾ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਇਹ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਹੀ ਨਹੀਂ ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਹਰ ਨਬੀ ਦੀ ਦਾਵਤ ਤਕਵਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਹਰ ਨਬੀ ਦੀ ਤਬਲੀਗ ਤਕਵਾ। ਰੱਬ ਦੇ ਨਬੀ ਆਏ ਦਾਵਤ ਤਕਵੇ ਵਾਲੀ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਤਬਲੀਗ ਤਕਵੇ ਵਾਲੀ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਵਾਜ ਤਕਵੇ ਵਾਲਾ ਲੈ ਕਰਕੇ ਆਏ, ਮੁਤਕੀਨ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਆਏ ਨਾ। ਅਗਲੀਆਂ ਤੇ ਪਿਛਲੀਆਂ ਕੌਮਾਂ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਤੁਸੀਂ ਕੋਈ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਪਹਿਲੀ ਉਮਤ ਨਹੀਂ, ਪਹਿਲੀ ਕੌਮ ਨਹੀਂ ਜਿਹਨੂੰ ਅਸੀਂ ਤਕਵੇ ਦਾ ਹੁਕਮ ਦਿੰਦੇ ਪਏ ਹਾਂ। ਫਰਮਾਇਆ ਵਾਲਾ ਪਦ ਵਸੈਨਲਲੀਨਾ ਉਤੁਲ ਕਿਤਾਬ ਮਿਨ ਕਬਲਿਕੁਮ ਵਈਆਕੁਮ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਵਸੀਅਤ ਫਰਮਾਈ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਕਿਤਾਬ ਨਜ਼ਰ ਫਰਮਾਈ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਤਰਫ ਆਪਣੀ ਵਹੀ ਦਾ ਨਜ਼ੂਲ ਫਰਮਾਇਆ, ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਤਰਫ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰਾਂ ਨੂੰ ਮਬੂਸ ਫਰਮਾਇਆ, ਮਾਲਿਕੁਲ ਮੁਲਕ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਇੱਕ ਵਸੀਅਤ ਫਰਮਾਈ, ਔਰ ਵਈਆਕੁਮ, ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਵਸੀਅਤ ਫਰਮਾਉਂਦੇ ਪਏ ਨੇ। ਅੱਲਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ? ਅਨਿਤਾ ਪੁਆ
اللہ دے نبی حضرت نوح علیہ السلام، حضرت ہود علیہ السلام، حضرت صالح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت لوط علیہ السلام، حضرت شعیب علیہ السلام، حضرت الیاس علیہ السلام اور حضرت عیسیٰ علیہ السلام، اے سارے دے سارے پیغمبر اللہ دے، اے سارے دے سارے اللہ دے نبی، اللہ نے اپنے قرآن دے اندر ان انبیاء دا تذکرہ زیادہ تر سورہ شعراء دے اندر بیان فرمایا، سارے دا تذکرہ بیان فرما کر کے اے رسول آ کر کے کہندے کینے نا، کہندے نہیں انی اسیاں نا جڑے اللہ دے نبی، انی لکم تہاڈی طرف، اسی تہاڈی طرف رسول امین، امانت لے کر کے آئے او دین والی امانت، اللہ تے او دے احکامات والی امانت، اللہ دی شریعت والی امانت، اللہ دے حکمہ دی پابندی کرنے والی امانت، اسی لے کر کے آئے ہیں، امانت کی ہے فتقوا اللہ، اللہ کلو ڈر جاؤ، اللہ دے کلو تقوا اختیار کرو، برداری کرو، ساڈا آقا مدنو ساڈے حکم تے پابندی کرو، اللہ اللہ اللہ، سارے نبیاں دی مختصر بات کر کے بڑی لمبی بات، ایک جمعہ پورا نبیاں دے تقوی دی تبلیغ تے پڑھایا جا سکدا ہے نا، مگر مختصر بات کر کے اگے بات چلائیے نا، اللہ دے نبی جناب محمد صلی اللہ آواز نہیں آئی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دے بارے اللہ تعالی نے قرآن پاک اندر سورۃ العلق دے اندر مالک الملک نے ارشاد فرمایا، اور ایتا کیا تسی خیال نہیں کرتے، کیا تسی نہیں دیکھتے، کر کے جناب محمد نو مبعوث فرمایا، کیا تسی انہوں ہدایت تے نہیں دیکھ دے، ہاں جی اللہ جی دیکھنی ہے نا، فرمایا اے نبی او امرا تہن حکم دیندا ہے، حکم کی ارشاد فرما دے، اللہ تعالی فرما رہے نا جی اے حکم کہندے نے نا، او امرا بتقوا، مرتبہ حضرت ارباب بن ساریہ رضی اللہ تعالیٰ نو بیان پر باندھے نے، اسی اللہ دے نبی دی مائیت اندر ایک مرتبہ فجر دی نماز پڑھی، میرے نبی فجر دی نماز پڑھ کر کے آپ نے صحابہ کرام دی طرف اپنا رخ انور کر لیا، اللہ اللہ اللہ، حضرت ارباب بن ساریہ رضی اللہ تعالیٰ نے بیان فرمان دینے، میرے نبی نے سانو واس بیان فرمایا، اتنا دل دہلا دینے والا، اکھانو بہا دینے والا، حدیث پاکتی الفاظ نے میرے نبی دے اس واس دیا کاسی، حضرت ارباب بن ساریہ بیان فرم بیان کرتے پہنے نا، گندے کینے ذرافت من العیون، میرے نبی دا واس سماعت کر کے ساڈی اکھاں وچ آنسو بہ گئے، وا واجلت من القلوب، ساڈے دل پھٹ گئے، ساڈے دل بہل گئے، ساڈے دل دہل گئے، ساڈے دل پگھل گئے، اللہ دے نبی دا واس سن کر کے اسی عرض کیتا، فقلنا اللہ دے رسول جی، سانوں ایویں لگتا ہے نا جویں تسی وصیت فرما رہے ہو، ایویں تے کوئی بندہ الوداع کہنے والا وصیت کرتا ہے، ہاں تسی
ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਵਸੀਅਤ ਬਿਆਨ ਕਰਦੇ ਪਏ ਹੋ ਜਿਵੇਂ ਕੋਈ ਬੰਦਾ ਰੁੱਠ ਕਰਕੇ ਜਾਣਾ ਹੈ, ਕਿਸੇ ਬੰਦੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਪਰਦਾ ਕਰ ਜਾਣਾ ਹੈ, ਇਵੇਂ ਤੁਸੀਂ ਸਾਨੂੰ ਵਸੀਅਤਾਂ ਕਰਦੇ ਪਏ ਹੋ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਸਹਾਬਾ ਕਿਰਾਮ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਫਾਉਸੀਨਾ, ਐ ਸਾਡੇ ਮਹਿਬੂਬ ਜੀ ਸਾਨੂੰ ਵਸੀਅਤ ਫਰਮਾਓ। ਜੀ ਜੀ ਜੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਸੀਕੁਮ ਬਿਤਕਵਾ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਤਕਵੇ ਦੀ ਵਸੀਅਤ ਕਰਨਾ, ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰਨੇ ਦੀ ਵਸੀਅਤ ਕਰਨਾ ਨਾ। ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੱਜਤੁਲ ਵਿਦਾ ਦੇ ਮੌਕੇ ਤੇ, ਹੱਜਤੁਲ ਵਿਦਾ ਦੇ ਮੌਕੇ ਤੇ ਜੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਆਖਰੀ ਹੱਜ ਸਾਬਤ ਹੋਇਆ, ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਇੱਕ ਜੰਮੇ ਗਫੀਰ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਕਰਦੇ ਪਏ ਨੇ, ਹਜ ਦੀ ਅਦਾਇਗੀ ਕਰਦੇ ਪਏ ਨੇ ਨਾ। ਇਧਰੋ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਉਮਾਮਾ ਬਾਹਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਨਾ, ਅਸੀਂ ਕੀ ਵੇਖਣੇ ਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਆਪਣੀ ਊਂਠਣੀ ਦੇ ਉੱਪਰ ਬੈਠੇ ਹੋਏ ਯੌਮਨ ਨਹਰ ਦੇ ਦਿਲ ਮਿਨਾ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਊਂਠਣੀ ਦੇ ਕਚਾਵੇ ਦੀ ਰਕਾਬ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਪਦਮੇਨ ਮੁਬਾਰਕ ਰੱਖ ਕਰਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ। ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਆਪਣੀ ਤਰਫ ਮੁਤਵੱਜੇ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਲੋਕਾਂ ਦੀ ਤਵੱਜੋ ਹਾਸਲ ਕਰਨ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲਾ ਤਸਮਾਉਨਾ, ਕਿਆ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਅਹਿਮਦ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਪਏ? ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ, ਅਸੀਂ ਸੁਣਦੇ ਪਏ ਹਾਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੁਬਾਰਾ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਅਲਾ ਤਸਮਾਉਨਾ, ਤਵੱਜੋ ਜ਼ਿਆਦਾ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਫਰਮਾਇਆ ਕਿਆ ਤੁਸੀਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਾਤ ਨਹੀਂ ਸੁਣਦੇ ਪਏ? ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਸੁਣਦੇ ਪਏ ਹਾਂ। ਫਿਰ ਤੀਸਰੀ ਮਰਤਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲਾ ਤਸਮਾਉਨਾ, ਕਿਆ ਤੁਸੀਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬਾਤ ਨੂੰ ਆਪਣੇ ਪੱਲੇ ਨਹੀਂ ਬੰਨਦੇ ਪਏ? ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਜੀ ਜੀ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਤਰਫ ਪੂਰੀ ਤਵੱਜੋ ਕਰ ਲਈਏ ਨਾ। ਇਧਰੋ ਆਪਨੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਇਆ ਅਲਾ ਲਅਲਕੁਮ ਲਾ ਤਰੌਨੀ ਬਾਦਾਮਿਕੁਮ ਹਾਜ਼ਾ, ਸ਼ਾਇਦ ਕਿ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਸ ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਆਪਣੇ ਅੰਦਰ ਨਾ ਦੇਖ ਪਾਓ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੁਝ ਵਸੀਅਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ। ਇਧਰੋ ਇੱਕ ਆਦਮੀ ਪਿੱਛੋਂ ਖੜਾ ਹੋਇਆ ਆ ਕਰਕੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ ਹੈ, ਜੀ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ, ਅਸੀਂ ਤੇ ਤੁਹਾਡੀ ਤਰਫ ਕੰਨ ਲਗਾ ਕਰਕੇ, ਦਿਲ ਲਗਾ ਕਰਕੇ, ਧਿਆਨ ਲਗਾ ਕਰਕੇ, ਤੁਹਾਡੀ ਤਰਫ ਤਵੱਜੋ ਨੂੰ ਮਕਬੂਲ ਕਰਕੇ, ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਅਸੀਂ ਤੇ ਤੁਹਾਡੀ ਤਰਫ ਹੋਏ ਪਏ ਨਾ, ਜੀ ਸਾਨੂੰ ਹੁਕਮ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਓ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਆਪ ਦੀ ਕੋਸਰੋ ਤਸਲੀਮ ਨਾਲ ਦੁਨੀਆ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਨੇ ਮੋਤੀ ਪਰੋਲੇ, ਆਪ ਫਰਮਾਣ ਲੱਗੇ ਇਤਕੁਲ, ਆਪਣੇ ਰੱਬ ਕੋਲੋਂ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕਰਦੇ ਹੋ। ਹਾਂ, ਮੇਰੀਆਂ ਆਖਰੀ ਵਸੀਅਤਾਂ ਇਹ ਹੈ ਕਿ ਆਪਣੇ ਰੱਬ ਦੇ ਕੋਲੋਂ ਤਕਵਾ ਅਖਤਿਆਰ ਕਰਦੇ ਰਹੋ। ਫਿਰ ਅੱਗੇ ਫਰਮਾਇਆ ਵਸੱਲੂ ਖਮਸਕੁਮ, ਨਮਾਜ਼ਾਂ ਨੂੰ ਅਦਾ ਕਰਦੇ ਰਹੋ। ਹਾਂ, ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਵਸੂਨੂ ਸ਼ਹਰਕੁਮ, ਆਪਣੇ ਰਮਜ਼ਾਨ ਮੁਬਾਰਕ ਦੇ ਰੋਜ਼ਿਆਂ ਨੂੰ ਮੁਕੰਮਲ ਕਰਦੇ ਰਹੋ। ਇਹਨਾਂ ਟੀਵੀ ਚੈਨਲਾਂ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਕਰਕੇ ਆਪਣੇ ਅਕੀਦੇ ਬਰਬਾਦ ਨਾ ਕਰਿਓ। ਇਹ ਜੋ ਗੰਦੇ ਲੋਕ ਚੈਨਲਾਂ ਦੇ ਉੱਪਰ ਬੈਠ ਕਰਕੇ, ਨਿਊਜ਼ ਚੈਨਲਾਂ ਦੇ ਉੱਪਰ ਬੈਠ ਕਰਕੇ ਉਮਤ ਨੂੰ ਗੁੰਮਰਾਹ ਕਰਨ ਦਾ ਠੇਕਾ ਲਿਆ ਹੋਇਆ ਇਹਨਾਂ, ਇਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਫਰਮਾਇਆ ਵਸੂਮੂ ਸ਼ਹਰਕੁਮ, ਆਪਣੇ ਰੋਜ਼ੇ ਮੁਕੰਮਲ ਕਰਿਓ। ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨੇ ਦੇ ਰੋਜ਼ੇ ਲਗਵ ਬਾਤਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਰਫਸ ਬਾਤਾਂ ਦੇ ਅੰਦਰ, ਖੇਲ ਕੂਦ ਦੇ ਅੰਦਰ, ਤਮਾਸ਼ੇਬਾਜ਼ੀਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਇਹ ਲੁੱਚ ਤੱਲਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਇਹ ਮਿਲਾਮ ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਨਾ ਬਰਬਾਦ ਕਰਦੇ ਹੋ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਹਨਾਂ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਰੋਜ਼ਿਆਂ ਦੀ ਕਦਰ ਕਰਿਓ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਵਅਤੂ ਜ਼ਕਾਤ ਅਮਵਾਲਿਕੁਮ, ਆਪਣੇ ਮਾਲ
مالاں دے اندروں زکات ادا کردے رہو، اگر مال دے وچ زکات ادا نہ کیتی اے مال قیامت والے دن اگ بن جائے گا، جہنم دے اندر عذاب واسطے اے ہو جائے گا نا۔ اللہ اللہ اللہ، پھر فرمایا وا اتیو لا امرکم، اپنے حکمراناں دی اطاعت کرتے رہو، حکمراناں دی بغاوت نہ کرو۔ میرے نبی دا فرمان ہے تاکہ امت دا شرازہ نہ بکھرے، امت کنے حصے دی اندر نہ تقسیم ہوئے۔ دیکھو اج دے دور دے اندر ادھر بھی مسلمان پارٹی، ادھر بھی مسلمان پارٹی، وہ انہاں نوں گالاں کڈدے پین، وہ انہاں نوں گالاں کڈدے پین نا۔ اللہ معاف کرے، نیک لوگوں نوں بھی گالی گلوچ دا نشانہ بنایا جاندا ہے۔ اللہ اللہ اللہ، میرے نبی نے فرمایا جب تسی اپنے رب کو ڈرن لگ پو گے، رب دے حضور تقویٰ اختیار کرو گے، اللہ دے نبی نے فرمایا کہ تدخلو جنت ربکم، اللہ تم اپنی جنت دے اندر داخل فرما لین گے، اللہ اپنی جنت دے اندر داخل فرما لین گے۔ اگلی بات سنیے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ آپ فرمان لگے، کون بندہ جڑا میرے کو کچھ کلمات سکھ لوے، ایدے تے عمل کر لوے، اگے کسے نو سکھا دے۔ حضرت ابو ہریرہ جڑے ہر وقت مسجد نبوی دے اندر کئی کئی دن کھانے نو کوئی چیز میسر نہ آنی، اسے باپ دی امید دے اندر بیٹھے رہنا، اللہ دے نبی کوئی فرمان جاری فرمان، میں اسے وقت انہوں کاپی کر لوا، نوٹ کر لوا۔ حضرت ابو ہریرہ اگے حاضر ہوئے، عرض کیتی جی اللہ دے رسول، میں ذمہ داری اپنانا، میں تہاڈے کول کلمات یاد کر لواں گا، ایدے تے عمل کراں گا، اور اینوں اگے سکھاواں گا۔ اللہ دے نبی نے اپنے ہاتھ مبارک دے نال میرے ہاتھ نوں پکڑیا، آپ نے فرمایا ابو ہریرہ پانچ باتاں یاد کر لے۔ جی اللہ دے نبی جی کیڑیاں باتاں؟ فرمایا کہ سب تو پہلی بات اتقل محارمی، اپنے رب دے حضور تمام حرام کرتا کما تو بچیا رہی۔ ہاں اللہ دے حضور جو اللہ نے چیزاں نو حرام فرما دیتا ہے ان چیزاں تو بچیا رہی، حرام کم دے ارتکاب نہ کری، تاکہ رب دا زیادہ مقرب بن جائے۔ اللہ دے حضور اللہ دے حضور تقویٰ اختیار کری، رب دیا حرام کردہ چیزاں تو بچدا رہی۔ دوسری بات بیان فرمائی، ورضا بما قسم اللہ لکا، ابو ہریرہ جو اللہ نے تینوں رزق عطا کر دیتا ہے ایدے تے راضی ہو جائے، کیونکہ تقویٰ اندر زیادہ مالدار فرما دیں گے۔ ہاں اللہ دے دتے تے راضی ہو جائیں۔ تیسری بات بیان فرمائی، واحسن الی جارک، اے ابو ہریرہ اپنے ہمسائے دے نال اپنے پڑوسی دے نال اچھا سلوک کری، تاکہ مومن ہو جائے۔ ہاں اگر ہمسائے میرا تیرا اچھا رویہ نہیں تے اسی مومن نہیں، اسی کامل ترین مومن نہیں۔ میرے نبی نے فرمایا ابو ہریرہ ہمسائے دے نال اچھا سلوک کری تاکہ تو مومن بن جائے۔ اگلی چوتھی بات بیان فرمائی، واحب للناس، لوگاں دے واسطے ابو ہریرہ اس چیز نو پسند کری، ما تحب لنفسی کا، جو چیز تو اپنے نفس واسطے پسند کرے تا
تکن مسلمہ، اس کر کے کہ تو کامل ترین مسلمان ہو جائے، بندہ جو تک کامل ترین مسلمان نہیں بن سکتا جدو تک ہر وہ چیز جو اپنے واسطے بھلائی پسند کرے دوسرے واسطے نہ پسند کرے بندہ وہ جو مسلمان کامل بن سکتا ہے، جدو بندہ اپنی بھلائی نو دوسری بھلائی دوسرے دی بھلائی نو بھی اسی طرح اہمیت نظر دے نال دیکھے۔ پنجویں بات بیان فرمائی، اے ابو ہریرہ ولا تکثر الضحک، ابو ہریرہ زیادہ کلکلا کے نہ ہسیا کر، ہر وقت ہاسے دے کھیل نہ بنایا کر، لطیفیاں تے شگوفیاں تے اندر نہ الجھریا کر۔ ابو ہریرہ تو نہیں جاندا فإن کثرۃ الضحک، جڑا زیادہ ہسنا ہے تو میت القلب، ابو ہریرہ اے دلاں نوں مردہ کر دینے والی چیز ہے، زیادہ کثرت نال نہ ہسیا کر۔ اللہ اللہ اللہ، میرے نبی نے اسے تقوی نوں اختیار کرنے واسطے اللہ دے حضور تقوی نوں حاصل کرنے واسطے دعا کیتی، آپ نے فرمایا اللہم آتی نفسی تقواہا وزکیہا انت خیر من زکاہا وانت ولیہا ومولاہا۔ میرے نبی اس تقوی نوں حاصل کرنے واسطے اللہ دے حضور دعا کیتا کر دے، اللہ دے حضور تقوی اختیار کیتا کر دے۔ تقوی تے بہترین مومن دا لباس ہے، بنی آدم دے لباس نو اللہ نے تقوی قرار دیتا ہے نا۔ مالک الملک نے فرمایا یا بنی آدم قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا، اے بنی آدم اسی تہانوں لباس عطا کیتا شرمگاہ ڈھانپنے واسطے، تہاڈے ننگ نو ظاہر نہ ہوئے اس کر کے اسی تہانوں لباس ظاہر لباس عطا کیتا۔ مالے فرمایا ولباس التقوی، اے تقوی والا لباس ذالک خیر، اے بہترین لباس ہے، بہترین زیب تن کرن والی روح دے اوپر پہننے والا بہترین غلاف تقوی، تقوی نو اللہ نے زیادہ راہ قرار دیتا۔ اللہ دا قرآن بول دائے وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الذَّاتِ التَّقْوَى وَتَزَوَّدُوا فَإِنَّ خَيْرَ الذَّاتِ التَّقْوَى۔ اللہ مالک الملک نے فرمایا کہ تقوی نو اپنا ذات راہ اختیار کرو، کیوں فرمایا؟ میرے نبی نے فرمایا کہ جب بندہ سفر کرن واسطے جاندا ہے شیطان ایدے کندیاں تے آ جاندا ہے، ایدے کن دے اندر پاندا ہے نا کوئی گنگنانے والی چیز پڑ، کوئی گانے والی چیز لا، بندہ اپنی گڈی سواری تے بیٹھدا ہے گانیاں تے دھمکانیاں تے موسیقیاں دے اندر مبتلا ہو جاندا ہے نا۔ اس کر کے فرمایا کہ اس نے اس تقوی نو اللہ نے بہترین ذاتِ راہ بنایا ہے، اپنے سفر دے اندر اللہ دے کول تقوی اختیار کریا کرو۔ پھر فرمایا نا اے عقل منداں واسطے بہترین چیز تقوی ہے نا، متقین لوگ ہی اللہ دے ولی ہویا کردے نے نا، کدی بھی ننگا پھڑنگا رب دا ولی نہیں ہو سکتا۔ نشیاں دے سوٹے لانے والا، نشیاں دے اندر لت بھت رہنے والا، عقل نقل دا نہیں پتا، عقل دا نہیں پتا، کھانے والی چیز دا نہیں پتا، دماغ والے عقل اور شعور تو بے پر بے بنیاد، اور دماغ والے شعور تو دور بندے نو رب دا ولی مننے والے۔ بلکہ اللہ نے فرمایا نا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون۔ اللہ نے اپنے اولیاء اللہ دیا صفتہ بیان فرمایا، اللہ دین آمنو، میرے ولی
میرے تے ایمان لے کر کے آنے والے وکانو یتقون، او میرے حضور تقوا پیار کرنے والے میرے ولی، ایتھے بس نہیں اللہ دی ہاں بڑی عزت اور بڑے کرام دے نال نوازے جانے والے، بڑی مہمان نوازیاں دے موجب ٹھہرنے والے اللہ دے ولی ہویا کر دے نا، تقوا پیار کرنے والے رب دے عزیز رب دے حضور بڑے عزیز ہویا کر دے نے، رب دے حضور بڑے معزز ہویا کر دے نے، فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے ہاں زیادہ با عزت بندہ متقی ہویا کرتا ہے نا، ایتھے ویکھو تقوی دی حقیقت تھوڑی سمجھ دے جائیے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی نو ایک دفعہ اپنے نال دے ساتھی حضرت عبی بن کعب رضی اللہ تعالی نو دے کولو پوچھ دے نا، حضرت عبی بن کعب جڑے امت دے سب تو بڑے قاری جنہاں نے قرآن میرے نبی کولو پڑھی، او عبی بن کعب حضرت عمر پوچھ دے نا، عبی بن کعب تقوی دی تعریف کر سکدے ہو؟ جی امیر المومنین، تقوی میں تانوں سمجھانا تقوی کس چیز نو کیا جاندا ہے نا، حضرت عبی بن کعب فرماندے تسی کدی کانٹے دار جھاڑیاں دے وچوں گزرے ہو؟ جی میں گزریا، کس طرح گزرتے ہو؟ حضرت عمر فرمان لگے اپنے آستین نو سمیٹ لینا، کپڑیاں نو لپیٹ لینا، کتھے کنڈیاں دے نال میرے کپڑے پھٹ نہ جان، مینوں نقصان نہ ہو جاوے، میرے جسم تے کوئی خراش نہ آ جاوے، حضرت عبی بن کعب فرمان لگے دنیا دے اندر اے دنیا گناہاں دی بھیڑیاں کماں دی گندیاں باتاں دی اے کانٹے دار جنگل دی تصویر اے، اے دے اندر اپنے آستین اپنے کپڑیاں نو سمیٹ کر کے گزرنا ہوئے گھنا، اللہ اللہ اللہ، میں تقوی دا مختصر مفہوم بیان کرا، تقوی اپنے درمیان اور اپنے گناہاں دے درمیان آہنی دیوار نو تقوی کیا جاندا ہے، ہاں کیویں علامہ راغب اصفہانی رحمت اللہ علیہ بیان فرماندے نے نا، تقوی گناہگار کرنے والی چیز نو چھٹوے چھٹنے دا نام ہے، جڑی چیز تہانوں گناہگار کرے اونوں چھڑ دے، مکمل طور تے ممنوع باتاں جڑیاں اللہ تو دے رسول نے سانو منع فرما دیتیاں نے اینوں مکمل طور تے خیر آباد کہہ دو چھڑ دیو۔ تیسری بات بیان کر دے رہے تقوی دی تکمیل واسطے بعض اوقات جائز امور بھی چھڈنے پیندے، تقوی حاصل کرن واسطے اللہ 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 امام غزالی رحمت اللہ علیہ بیان فرماندے نے نا، جو بندہ چاہندا ہے اللہ کل قیامت والے دن مینوں اپنے عذاباں تو بچا لے، اللہ مینوں اپنے عذاباں تو محفوظ کر لے، امام غزالی فرماندے اس بندے نو چاہیے کہ اپنی زبان اپنے کن اپنی اکھاں اپنا دل اور اپنے پیٹ نو حرام کردہ چیزاں تو محفوظ رکھے، جو بندہ ان پانچ چیزاں تے اپنی دسترس پا لے گا، پانچ چیزاں تے اپنا کنٹرول اور اپنا ضبط حاصل کر لے گا، انو اللہ جسم دے باقی حصیاں تے وی کنٹرول کرن دی توفیق عطا فرمائے گا، اے جے تقوی۔ تقوی کینوں کیا جاندا ہے نا، حضرت سہل بن عبداللہ رحمت اللہ علیہ بہت بڑے امام نے نا، انہاں نوں کسے نے پوچھیا کہ تقوی کینوں کیا جاندا ہے نا، سہل بن عبداللہ فرماندا ہے ہر طرح دے گناہ نوں چھڈ دینا تقوی ہے، اینوں تقوی کیا جاندا ہے نا، حضرت علی شیر چلی رب دے ولی مولا علی جناب نا سیدنا علی کرم اللہ وجہ رضی اللہ عنہ، حضرت علی بیان فرمایا
پاندے نے نا تقوی دا پچھ دے او میں جانو تقوی دی وضاحت کرتے ہاں حضرت علی فرماندے نے نا التقوی ہی الخوف من الجلیل اللہ جل جلالہ تو خوف کھانا تقوی کہلاندا اے اگلی بات بیان فرمائی والعمل بالتنزیل اور تیرا ہر عمل اودے جو اللہ تعالی نے جو چیز نازل فرما دیتی ہے ہر عمل اس بات کی مطابقت اور موافقت اختیار کرے اس چیز نو تقویٰ کیا جاتا ہے والاستعداد لیوم الرحیل تو اپنے کوچ کرنے والے دن دی طرف آخرت والے دن دی طرف قیامت والے دن دی طرف اللہ دے حضور پیش ہونے والے دن دی طرف تو تیاری اندر لگیا رہے اندو تقوا کیا جاتا ہے نا اگلی بات مولا علی فرماندے نے نا فرماندے نے والقناۃ بالقلیل اللہ نے اگر چے تینوں تھوڑا ہی مال عطا کیتا ہے اینے وچوں تو قناعت اختیار کرے رب دی نہ شکری نہ کرے بلکہ رب دا شکر ادا کرے اینوں تقوا اختیار کرنا کیا جاتا ہے نا حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نا اتق اللہ حق تقاتہ دی تفسیر بیان فرماندے نے فرمایا ای یوتا فلا یوسا ادا ترجمہ بن جائے کہ تو اللہ دی عبادت کرے تے کدی او دی نافرمانی نہ کرے اے جے تقوا پھر فرمایا و یذکر فلا ینسا اللہ دا ہر وقت ذکر کریا کرے کدی وی اللہ دے ذکر نو بھلیا نہ کرے اینوں تقوا کیا جاندا ہے تیسری بات بیان فرماندے نے و یشکر فلا یکفر یاد رکھ لے اللہ دا عالم در شکر کریا کر کدی اللہ دی نہ کفری نہ کیتا کر اللہ دی نہ شکری نہ کیتا کر اسے بات نو تقوا کیا جاندا ہے نا اے تقوا تقوا کی ہویا کرتا ہے نا اللہ تعالی نے اپنے قرآن اندر فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر مالک الملک نے فرمایا تقوا اس بات نو کیا جاندا ہے نا کہ بندہ اپنی تنہائیاں دے اندر اپنے رب نو یاد کرے ہاں کیوں میرے نبی نے فرمایا حضرت صوبان رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے میرے نبی نے فرمایا یقین ہے میں اپنی امت دے ان لوگوں نو جاننا جڑے اللہ دے حضور اتنی بڑیاں بڑیاں نیکیاں لے کر کے آن گے کہ انہاں دیاں نیکیاں تے ہما پہاڑ دے برابر روشن ہون گیاں مگر اللہ دے حضور جدوں پیش کیتیاں جان گیاں اللہ انہاں دیاں نیکیاں نو ہواواں دے اندر اڑا دین گے ضائع کر دین گے حضرت صوبان رضی اللہ تعالی عنہ عرض کرتے صفہم لنا جلیم لنا اللہ دے نبی جی جلدی کرو انہاں بندیاں دی وضاحت فرما دیو کہ اسی او گناہ دا ارتکاب نہ کر لئیے اسی اس گناہ دے اندر شامل نہ ہو جائیے میرے نبی نے فرمایا ہاں ہاں او بندے ہوں گے جڑے تہاڈے نال نمازاں بھی پڑھن گے زکات بھی ادا کرن گے رات دے قیام تراوی اندر بھی تہاڈے نال شمولیت اختیار کرن گے نا میرے نبی نے فرمایا مگر دل دے اتنے گندے اتنے بھیڑے ہون گے جب تنہائی پان گے اللہ دیاں حرام کردہ چیزاں نو اختیار کر لین گے نا اے جے رب دیاں خلوتاں دے اندر نا فرمانیاں کرتے والا اینو متقی نہیں کیا جائے گا متقی کیا جائے گا جڑا رب دے حضور تنہائیاں دے اندر خلوتاں تے جلوتاں دے اندر رب کولو ڈرنے والا رب کولو تقوا اختیار کرنے والا ان متقین دے اندر شامل کیتا جائے گا نا اگلی بات سن دے جائیے اللہ دا قرآن بیان کر دے نا اے لوگ جڑے لوگ
تقوا اختیار کر دینے نا انہاں دے ثواب فوائد ثمرات انہاں نوں کی ملن گے متقی بنن دا ہر بندہ جو کہندا ہے سانو رزلٹ آنا چاہیدا ہے سانو کارکردگی سامنے آنی چاہیدی ہے نا اللہ نے اپنے حضور تقوا اختیار کرنے والے اپنیاں کارکردگیاں سامنے کر دتیاں مالک الملک نے فرمایا سب تو پہلی بات وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا اسی اس بندے دے نکلن دا راستہ بنا دینے اس بندے واسطے مشکلات دے اندروں نکلنے دا راستہ بنا دینے دوسرا کام کیسی ہو دے رزق دے اندر فراوانی عطا فرما دینے جڑا ساڈے کولو تقوا اختیار کردا ہے اگلی بات فرمایا کہ جڑا بندہ ساڈے کولو تقوا اختیار کردا ہے اسی او دے معاملات بہتر بنا دینے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا اللہ او دے کماں دے اندر آسانیاں فرما دیندا ہے جڑا رب کولو تقوا اختیار کردا ہے نا اگلی بات وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا جو بندہ اللہ دے کولو تقوا اختیار کردا ہے اللہ ان گناہ تو معافی عطا فرما دیں گے اللہ ان بہت بڑا اجر عطا فرما دینے نا اگلی بات سن دے جاؤ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یجعل لکم فرقانا اللہ دے اندر حق و باطل دی تمیز کرنے دی صلاحیت پیدا فرما دینا اگلی بات سن دے جاؤ اللہ تقوا اختیار کرنے والے ان اللہ یحب المتقین اللہ تقوا اختیار کرنے والے دنال محبت فرما دے ہاں تقوا اختیار کرنا کی ہویا کردا ہے نا ان اللہ مع الذین اتقوا والذین محسنون اللہ تقوا اختیار کرنے والے دنال ہویا کردا ہے اور اللہ انہاں دی مدد فرمایا کر دینا اگلی بات اللہ ولی المتقین اللہ تقوا اختیار کرنے والیاں دے دوست ہویا کر دے اللہ دا بیلی بن جاندا ہے نا اگلی بات اللہ نو دنیا تے آخرت دے اندر الذین آمنوا وکانوا یتقون جو بندے ایمان لے کر کے آئے تقوا اختیار کیتا او نمازتے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ دنیا تے آخرت دے اندر او نمازتے خوشخبریاں ہی خوشخبریاں بشارتن بشارتن رب دی طرف رب دے رسول دی طرف اللہ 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 اگے ایک اور بڑا اہم مسئلہ بیان فرمایا فرمایا انما پتہ ہے انما کدے واسطے آندا ہے عربی دے اندر صرف اور صرف آندا ہے بس صرف اور صرف کلمہ حصر انما فرمایا انما یتقبل اللہ من یتقبل اللہ من المتقین اللہ متقین دے کولو ہی بس عمل قبول فرماندا جیڑا متقی نہیں اوہدا عمل قبول نہیں صرف اور صرف تقوا اختیار کرنے والے دا عمل قبول کیتا جاندا ہے پھر فرمایا اگلی تسویں بات بیان فرمائی وَأَنجَيْنَا الَّذِينَ آمَنُوا وَكَانُوا يَتَّقُونَ کل قیامت والے دن اسی ایمان والیاں نوں تے تقوے والیاں نوں نجات عطا فرماواں گے ہاں اے جے تقوے دیاں مہربانیاں اللہ دی رحمت دا استحقاق بھی ملدا ہے نا وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ گیارہویں بات اللہ تعالیٰ او دے تے اپنی رحمت دا نزول فرماندے اگلی بات بیان کیتی ہے نا وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ جَنَّاتُ عَدْنٍ يَدْخُلُونَهَا تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ لَهُمْ فِيهَا مَا يَشَاؤُونَ كَذَٰلِكَ فرمایا كَذَٰلِكَ يَجْزِي اللَّهُ الْمُتَّقِينَ فرمایا اے جڑے متقین لوگ نے ساڈے حضور تقوا اختیار کرنے والے الَّذِينَ تَتَّقُونَ
تتوفاهم الملائکت طیبین، فرمایا اے ماری پاکیزہ فرشتے روح لین واسطے جاندے نے، جدو انہاں دی روح نو نکال دے نے تے فرشتے کہندے کی نے یقولون سلام علیکم، زندگی دے اندر رب دے حضور تقوی اختیار کرنے والے سلام علیکم، سلام علیکم، طب سلام علیکم، ادخلوا الجنة بما کنتم تعملون، جنتیاں خوشخبریاں آ جاندیاں نے، موت دے وقت آ جاندیاں نے، اللہ ہو اللہ اللہ اللہ، انہاں لوگاں دے بارے متقین بارے دے اندر فرمایا گیا نا، آخری باتاں بیان کریے، آخری آیت تلاوت کریے، مالک الملک نے فرمایا تلک الجنة التي نورث من عبادنا من کان تقیا، اے جو جنت اسی بنا چھڈیے اے اپنے متقین بندیاں واسطے، اسی ظالمانو دے قریب بھی نہیں آن دیاں گے، اگے فرمایا انہاں متقین لوگاں واسطے فرمایا وسیق الذین اتقوا ربهم، او لوگ جڑے رب دے حضور تقوی اختیار کرنے والے ربهم الی الجنت زمرا، جنت دی طرف آن گے گرو در گرو بن کر کے، جنت دی طرف آن گے جتھے بن کر کے، فرمایا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم، سلام علیکم، طبتم فادخلوها خالدین، انہاں نوں کیا جائے گا سلامتیاں تہاڈے واسطے، خوشبختیاں تہاڈے واسطے، اللہ نے تہاڈا تقوی اختیار کرنے دی وجہ تو اللہ نے تہاڈے مقدر جگہ دتے، اے لوگ کہن گے نا وقال الحمد للہ الذی صدقنا وعدہ وعورتنا الارض نتبوأ من الجنة حیث نشاء، اے کہن گے اللہ دیا تعریفا، اللہ دیا حمدا سناوا، جنہیں سانو جنت دا مالک اور وارث بنا دیتا ہے، اللہ فرمان کے پیارے ہو تو مٹھ رہے ہو، اے ساریاں دیا ساریاں چیزاں اسی تہانو تکلے دے بدلے اندر عطا فرمائیاں، آخر تے مالک الملک فرمان دے رہے سورہ زمر دے اندر وقیل الحمدللہ رب العالمین، اے سارے کہن گے عرض کریں گے الحمدللہ رب العالمین،